السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ محترم بھائی جان، میں آپ دا بھائی محمد شاہد اور آپ ݙیہدے پئے وے ساݙا چینل شاہد ولاگ 622۔ اڄ اساں آپ دوستیں کوں ݙکھاؤں کہ اے شہر سلطان، تحصیل جتوئی، ضلع مظفر گڑھ، شہر سلطان دے نزدیک علی شاہ چوک، اس دے نال ایکسیڈنٹ تھئے۔ موٹر سائیکل دے اندر اے ٹرالا لڳے۔ جیڑھا بندہ موٹر سائیکل والا ہا، اوندی تصویر جیڑھی ہے، او تساں ݙٹھی ہے تھم نیل دے اتے۔ اے ظلم تھیا ڳیا ٹرالے دے نال، اور بندہ وی موقع دے اتے ختم تھیا ڳئے۔ ہݨ ݙیکھو، لاپرواہی ساݙی ہوندی ہے، ساکوں وی چاہیدا ہے، کوشش کرݨی چاہیدی ہے جو صحیح معنی جیڑھا موٹر سائیکل ہے یا سائیڈ جیڑھی ہے ساݙی، اساں ہوندے اتے صحیح معنی ونڄوں۔ تمام احباب کوں گزارش ہے، ڈرائیور وغیرہ، ٹرالا چلاوݨ والے، موٹر سائیکل چلاوݨ والے، دوستو، زندگی دا کوئی پتہ کائنی کیڑھے ویلے مکݨی ہے، لیکن انسان کوں چاہیدا ہے جو کوشش کرے انسان صحیح معنی گݙی دی ڈرائیونگ کرے۔ دنیا ہک فانی ہے اور کوشش کرے جان جیڑھی ہے، جان بچاوݨا وی لازمی ہے۔ اے نہیں جو جان دی لاپرواہی کیتی رہے، نہیں، اے ڳالھ غلط ہے۔ کوشش کرو، اے وی گݙی اگر انسان چلیندے، صحیح معنی چلاوے، اپݨی سائیڈ تے ونڄے۔ اللہ تبارک و تعالیٰ تہاکوں ساکوں سلامت رکھے، زندگی اسلام تے خاتمہ ایمان تے نصیب فرماوے۔ آمین ثم آمین۔